students of grade 2 was lesson number 59. في lesson number 59 احنا مكملين تاني في موضوع telling time, بس النهارده time 2:15 minutes and 45 minutes. هنعرف يعني ايه الموضوع ده بس بعد ما نعمل ال daily task بتاعنا, our math calendar 7 days in a week, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday and Saturday, and 12 months in a year, January, February, March, April, May, June, July, August, September, October, November and December. They are 12 months in a year, and this lesson is lesson number 59, so we make a circuit around number 59 to count days which we have been in this school. Welcome again our dear students of grade 2 with lesson number 59. ومعانا ومعاكم نوجا. احنا النهاردة يا نوجا هنتكلم على time to 15 minutes and 45. احنا اتكلمنا قبل كده time to 30, قلنا واتكلمنا على half past. النهاردة هنتكلم على time to 15 and 45. طب ايه رأيك يا نوجا, تيجي الاول نعمل revision اللي احنا تمام. write the time in two ways. اوه بيصعبها علينا المرة دي يا نوجا. ها what is the time, هنا قال لي هكتبه ها in digital clock والanalog clock, يعني هكتبه in digits وهكتبه كمان in letters. ها تمام. طيب يلا ها نبدأ ايه, letters ولا نبدأ بالديجيتس؟ بالديجيتس. طيب يلا بينا. ها هيبقى half past تمام. هي ما بين ال 10 ايوه وال 11. طيب احنا قلنا طالما بين ال 10 طالما بين ال 10 وال 11 يبقى هي صاحبة ال 10. طيب أول حاجة يا نوجة لو أنت فاكرة قلنا اللعبة كلها في إيد مين؟ الهاند أوف إيه؟ أيوه أوف مينتس. هنا بيشاور على السكس يبقى هاف ها؟ بوست. هاف بوست. بوست إيه بقى؟ زي ما أنت قلت لنا بين الـ 10 وبين الـ 11 يبقى لسه 10. طيب هنا بقى ديجيتس هنكتبه إزاي؟ طالما المينتس بيشاور على السكس يبقى المينتس 30. طيب وهنا؟ يبقى 10. ايه رايك؟ سهلة 10 30 او هاف باست 10. يلا بقى انت بقى هتقول لنا دي كلها يلا. هيبقى 9 o'clock. 9 o'clock تمام يا نوجا. وفوق هنا ها في الديجيت ايوه هيبقى 9 ايوه وهنا 0 0. ايوه well done يا نوجا. نوجا هنا بتعلمنا لما الاقي الهاند اوف مينتس بتشاور على ال 12 يبقى اكسلنت 0 0. طيب وهنا هقول ايه؟ 9 o'clock تمام يا نوجا. يلا بقى يا شطوره قولي لنا بسرعه قبل اصدقائي ما يجاوبوا يا نوجا. هاف باست تمام. هاف باست ها 8 ولا 9؟ 8. ويل دان يا نوجا لان هنا الهاند اوف مينتس بتشاور على ال 6 يبقى هاف باست, وهنا بين ال 8 وال 9 يبقى هاف باست 8. طيب هنا والمينتس بقى لو احنا شغالين بالديجيتال كلوك هيبقى 8. خلينا الاول نقول المينتس, طالما بيشاور على ال 6 يبقى 30 مينتس. طيب وهنا 8 يبقى 8:30 او هاف باست 8. طب تيجي تشوف بقى السيشن النهارده هنتكلم فيها على تايم تو 15 وتايم تو 45 مينتس. يلا بينا مع اصدقائنا نشوف الليسن بتاعنا. اوكي ليتس ريمبر there are 60 minutes in 1 hour. تمام يبقى في عندنا hour وفي عندنا minutes. It takes about 1 minute to solve a question. Wait, 1 minute ده علشان نبقى عارفين it's a short time, it's a little time. Okay, but 1 hour is a long time. Okay, it takes more than 1 minute to solve a test. طبعا a test has many many questions, so it maybe take more than 1 minute, maybe 15, 30, 1 hour
means 60 minutes. Okay, so the activity which take 1 minute is a short activity, but more than 1 minute, it's a long activity. About how long will it take? Circle the better choice. Okay, تعالوا نشوف كده. About 1 minute, يعني short time. Drink water, eat lunch. أكيد short time يبقى drink water على طول كده quickly. ونجري. تمام. More than 1 minute. Play with a toy, buy a toy. بيني وبينكم الاثنين more than 1 minute, more than 1 hour. تمام طبعا لو حد فينا قعد يلعب اكيد more than 1 minute, ولو رحنا كمان buy a toy اكيد more than 1 minute. لو دخلنا ال toy store مش هنخرج. تمام more than 1 minute. Color a circle or color the page. طبعا color the circle we can make it in a short time about 1 minute طبعا, لكن color the page في عندي اهو many many drawings يبقى more than 1 minute. More than 1 minute يبقى color the page. طبعا color the circle it's a short time, يبقى more than 1 minute يبقى color the page. About 1 minute. Watch a movie, watch an AD. لا طبعا ال AD بيبقى short time. تمام. لكن watch a movie طبعا it takes many many minutes, maybe hours. تمام يبقى ال long time يبقى about minute or less than minute. ولما عندي a long activity يبقى it takes a more than 1 minute. طيب خلونا هنا نعمل سكيب كاونتنج وهقول لكم هنشتغل ليه الاكتيفيتي ده. Start on zero and skip count by five. Skip count يعني make a jump by five, يعني تمام يعني plus five, يعني add five. Zero, five, excellent. Ten, 15, 20, 25, excellent. 30. Start on 5 and skip count by 5 also. تمام يبقى start at on 5. 5 and 5. 5 plus 5 10 and 5. Excellent. 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60 and so on. Okay. Okay, let's remember. The minute hand move from one number to the next in 5 minutes. احنا قلنا في السيشن اللي فات at 12 it's 0 minute. From 12 to 1 it takes 5 minutes. From 1 to 2 10 minutes. يعني make a jump by 5. Skip count by 5. ده اللي كنا بنقول عليه. تمام. يبقى at 3 it's 15 minutes. يبقى لما الهاند of minutes هيجي من 12 لل 15 هياخد قد ايه؟ 15 minutes. يبقى لما الاقيه عند ال 3 it's 15. طيب ال 4 هلاقيه تمام passing ايه؟ passing the 4. عدى ال 4 بشويه. تمام يبقى ايه؟ يبقى 4:15. يبقى لما الاقي الهاند اوف مينتس ات 3 يبقى 15. طيب والاورز يبقى 4. اوكي 4 او 5 او 6 اوكي حسب ما ايه ما هيعمل بوينتنج. تمام طيب خلينا نبص على الموضوع تاني. فين الهاند اوف مينتس؟ ده هنا عند ال 9 يبقى 45. تمام اوكي يبقى 4:45. يا مستر ده هي قربت خالص جدا اهي من ال 5. لا لسه هي بين ال 4 وال 5 يبقى لسه بتاعت ال 4. يبقى 4:45. تمام طيب خلينا نعمل سمرايز الموضوع بتاعنا. يبقى at 3 it's 15 minutes.
وعند ال 9 يبقى 45. ايزي؟ اوكي. At 3 يبقى 15 minutes وعند ال 4 عند ال 9 يبقى 45. ده مين؟ الهاند اوف مينتس. طيب والاورز؟ لا زي ما يشاور. تمام؟ خلينا نشوف. اكسرسايز رايت ذا تايم. ها؟ احنا قلنا من السيشن الاولى ها؟ ايوه اللعبه كلها في ايد الهاند اوف مينتس. ها؟ At 9 يبقى المينتس 45. طيب الهاند اوف اورز بتوين 11 اند 12. اوكي مالناش علاقه لسه بتاع مين ال 11 يبقى 11:45. ها ذا هاند اوف مينتس ذا لونج هاند بوينت تو 3. احنا قلنا بوينت تو 3 يبقى 15 مينتس، بوينت تو 9 يبقى 45 مينتس، بوينت تو 3 يبقى 15. And the short hand are passing 6 between 6 and 7 يبقى 6:15. Okay, another exercise. Huh? The hand of minutes at 9 يبقى 45 minutes. تمام؟ 45 minutes passed after 1 يبقى 1:45. هو لما كان هنا عند ال 12 مشي بعد ال 1 كام؟ ادي اهو بص كده اهو 5 10 15 20 25 30 35 40 45 يبقى 1:45. ها the hand of minutes point 23 at means 15 minutes past. تمام؟ and between 5 and 6 يبقى 5:15 or quarter past ده هنتكلم عليه في السيشن الجايه. match 3:15 12:45 8:45 5:15. تمام 3:15 معناها 3:15 15 يعني الهاند اوف مينتس بوينت 2 3 اهو والهاند اوف اورز باسنج 3 بعد ال 3 بشويه. فين بقى الحكايه دي؟ اهي تمام ادي بوين ها هو هنا وهنا دول اللي عندهم تمام اللي عندهم 15 هنا وهنا. طيب هنا فين ال 3؟ لا ده مش ال 3 خالص هنا اهو تمام ها كوارتر او كوارتر باست 3 اهي تمام. طيب تعالوا بقى تمام اهي دي خلاص جبناها كمان اهو 5:15 تمام ادي the hand of a of minutes point to 15 we in hours passing 5 between 5 and 6 يبقى 5:15. طيب هنا طيب بوينت تو 9 يبقى 45. طيب والاور هاند تمام باثينج 12 يبقى 12:45 لسه ما جاتش عند ال 1 فين 12:45 تمام ذا سكند. طيب هنا ها بوينت تو 9 يبقى 45. طيب وذا هاند اوف اورز اهي شايفينها اللي لونها ريد دي تمام بتوين 8 اند 9 يبقى 8:45. حد يقول لي يا مستر ده قربت خالص من ال 9 بس لسه ما وصلتش. لما تبقى اكزاكتلي ات 9 ده موضوع تاني وساعتها هيبقى المينتس مش عند ال 9 كمان يبقى تمام 8:45 او كوارتر تو 9. يبقى السيشن بتاعتنا النهارده اتكلمنا فيها على تايم 2:15 minutes and 45 minutes. الموضوع بسهولة عندي two positions عندي ال 3 وعندي ال 9. at 3 يبقى 15 minutes عند ال 9 يبقى 45 minutes past. لما الهاند اوف مينتس احنا قلنا اللي في ايده اللعبه كلها هيجي عند ال 3 يبقى عدى 15 مينتس، هيجي عند ال 9 يبقى عدى 45 مينتس. دي السيشن بتاعتنا لسن نمبر 59 اللي كنا فيها كمان على التايم، لسه كمان عندنا لسن نمبر 60 اللي هنتكلم فيه كمان على تيلينج تايم تو ذا كورتر باست اور كورتر
2. ما تنسوش تعملوا لايك وشير لكل حلقاتنا علشان توصل لكل اصدقائنا. نعمل كمان سبسكرايب للبيج بتاعتنا سواء لسكودا او لسكودا كيدز علشان توصلنا كل الحلقات سواء اللي جاية او اللي فاتتنا. كمان نتابع كل الحلقات من على السكولة او السكولة كيدز ماس اوف جريد 2 with مستر هشام النجدي. مستنيكم في السيشن الجاية lesson number 60 وهتكون the last session in this term the first term ان شاء الله. مستنيكم في السيشن الجاية. باي باي.